سيدنا ماتخ العربي الشريف خالد صفايلي تخدم كاكو حريش نشرة ايا دراد شرا غادي نضغط في تمليلي بوساكينيا تشوغنيتي وكني غاكيسيني مدان دانيا نقول قبايل مرحبا سيسونا l'événement est né le salon est né Wessa. C'est le deuxième qu'on fait depuis l'année dernière. C'est نفرح بزاف سيس نجمعك لي بروفيسيونيل القبايل غداينيا on est un bureau de notaire d'Aïneg Montréal. On est deux notaires, Niki, maître Khaled Larbi Shrif, il y a maître Hanaït El Hussein aussi. Ça nous fait plaisir aussi d'offrir nos services la clientèle parce qu'on offre ce service-là. Exactement. On offre différents services juridiques, le conseil juridique, on fait de l'immobilier, vente d'immobilier, on fait des financements, on fait aussi des testaments, des mandats, surtout que Mourtaïni c'est très très important. Toujours, surtout pour les jeunes familles. Il faut laisser, il faut réfléchir, il faut penser à qui les laisser. Mais l'essentiel c'est de laisser des testaments. On fait du commercial, on fait pas mal de choses. Maître العربي شريف كني زرار داكنا حريشه كيني قد خدم داك كاكو حريش النشرار لوينك ساعه ازال مقرن اثواشول تقبلي ديال السن ديال مورث ساكينيا امي غلق وانان داين وكشبانا راه ثمورثنا الا قيونا دي سكينه كحريش سكسيسيون موندا دي نابتيتود بروكوراسيون داين ايضا الا قيونا دي قرب رغورا كي وكني غادي يوي يسلل يفعلان تواشولتيس الى قال لي قيمه سيني حاشا مو غير ضمغار وكني دير المزيه كان اكون دي قراب اتفاهم دا شو قلا قاعد يخدم وكني غادي تحبي بير غاف سواشولتيس ابسولومون كنا جينيرالمون داينير خلا دي تاسن لي فامي كثمورث تاسن افيك دو جون زونفون اوكي تاسن دير راجلين مزيانا قراسن كي دايني مولا تجترا ان تيستامون باش دينيت امنا تجتراوي راشيني كيمنا نسجت سي الغوفرنمون راه نياوي سي سامبل تقصيني دخل قرنيد وماشي لا فامي خاطر سي لا لوا دو كيباك اكزاكتومون دايني باسكو سي سامبل هاد الحكومه هذا شو دقار ما الا مولان ils n'ont désigné personne ça veut dire que وخدمنا راه لامان في يوان دونك خدم لامان في الحكومه باش اهندج اون فامي داكوي تيفيت بغا تيغري يتواشول تيبغى انا كادي خمل تستامون غاي النظام كل ابسولومون نسعى كاكيني لي زافوكا نسعى لي نوتير ديال مرحبا سيسن مرحبا سيسن افودي قرزن الله يعطيكم الصحه افودي قرزن